Алейкум хрио, аварий агент Веза Катала Язирикерал, Жакасу Бугу Шуилеп, Пиорад Язазат Инзлайкинасон, Анджа, аварий агент Веза Катала Бугу, Закатала Регион Ху Нюхвик Росуно, Жака, Маджуал Ихам, Цирика Кочаро, Жака Кочаро Молют Бугул, Саха Мухаммадили, Ва Хадизат Ярок Кочаро Молют Бугул, Цирика Кочаро, а молют из отца репортаж мы же осуну, бексбозгал, хам молют, хам я буду, когда одарую, раз я хат адам зол, чече мы же осуну бексбозгал. Вот, как мы же потолкнули. Ай, Саул, хейр, берекет, досун, душер, росун. Аллах джан саулу версин. Оғланларының тойыны görсін. Невелерінің тойыны gör. Аллах сізе, хамыңыза, үрейіңіз істейен кіпі өмір де версін, джан саулу да версін. Кирей, хамазым, ожа, бекіл астағы бұшын, бекісі болмышын. 100 яшасын. Асас мәселе аддағыз, асастан. Хава дүйше бұшын, дүйе хақарды. Үзін өмірінен, джан саулу ілі ұтсунлар, я Раббин, неве нәфіцәлі. Аллах кисмат эласин, сизин тойларда гап. Амин, амин. Амин, амин. خیلی آماده و جک کسی که با مولود حط آدم کارو مجاوسن حد حدود آدم رکس روز قاله کارو گو. امیلیم چه کجیت قلای؟ قل باروسی قلای نیشو؟ آه؟ آه. ناروسی می‌دونی پس کس؟ الله خدا. چیو سکزه؟ نو کاگ پذیرفلنی لی کاگ سکزه؟ Поздравляю, Хадиджа, на день рождения, блин, поздравляю. Да. Вас поздравляю новым домом. Да. Спасибо вам. Чтобы хорошо жили, чтобы еще построили много-много. Потом еще придем мавлет делать. Амин, амин, амин. Аркал, спасибо большое. Видите, это, дорогие друзья, вот. Хинкал здесь. Что там где-то, что ты, Аркал, что там? Керасин, Аллах, скобу, губы, деса, малютки. Халла, Эмбур Сагачан, Хаджаги, Адгюнни, да, тебрик элирам, я Раббин. Оғлу да иманлы осун. Жан сағлығына отырсунлар, ха, бу юртта доя-доя. Эвер, бер. Агар мүн деді қой. Оқо сақки кеги, я Раббин. Аллах құбы бүгі бүчір мәлетки, Хаджа Адгюнниге тәбрик өшіп, бұда вас эге. Амин, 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 شهر کاربرد قاو حیر دیو. آره بیالاش کاربرد کاربردی. یا شود آدمی نوش کشان باید کنن. آمین. آمین. آه حیر یوگو خنجری لی حیر ببای. آیا کیو کتی نتیجه کدوم بود؟ نتیجه. آره. Аллах кабул элесин мевлюдларини, сагжанна яшасынлар, доя-доя яшасынлар. Бе захур дилинде дедейнам рикинде, хеч олмаз. Ижойна вас хайна кақейна бу. Йо-йо-йо, захур дилинде дедейнам. Дейнам. Ты утамма? Сагни жаны кадю варам бы. Аркалы, сау, сау. Маня бұл дүйі сағар қарбыз қау маня. Вели! Шай бітті дей, арабе Аллах қаладың оғын, сағы жәнді күн, кегі дүйіне оғын ел. Амин, амин.
Ярды глаз кинулась, вохнула вот посмотрите. Женский, а вохнула, не женский, а вохнула вот посмотрите. А я гун цадах, сардам джани гуни. Амин, кульпату гун цадах. Кульпату гун цадах, вохнула гуни. Амин, амин. Кига дуньял, кига саллам ки бега, я таби шугур ажу джани ки сахи. Амин. Кига дуньял, кига хабар. Амин, амин. Я сама хайк шайк мужу тюзензи, кига хабар. Амин, амин. Амин, хрэй хамма бекту, я кинжо, батса, болю, дозер, хадуллук луу. Танжи бексу, ану, мухи, саати мужо бексу бодуга танжи чам хрэста, ад. Бекху мужо уже молюди бекшин дзалава. Кирэ омау, ау, хадзатил Мухаммади лау кудадин вас мурадзе, танжи мужо осан са шэри битсигава. Асра аварго, бер азабаджа митсан хан са шэри битсигава, энча бэна. Bizim, bizim var. Vars ileri, hey vars ileri, Azerbaycan eskeri, dönmez geri, hey dönmez geri, Azerbaycan eskeri, yaptığımızda yaşıyorlarımız sağ olsun, biz bu yolda döne olmazlarmış bize sağ olsun, yaptığımızda yaşıyorlarımız sağ olsun, biz bu yolda döne olmazlarmış bize sağ olsun. Olsun. Ne güzellik ölmek bize sevgiline vatan için yava ile gülmüş dinler daima marşileri hey marşileri Azerbaycan askeri dönmez geri hey dönmez geri Azerbaycan askeri Barka o Murat Kili ama Azerbaycan bir çok hanım şehir bir çok barka o Пина, ще гаркар буду гавати. Я сам ще. Дійсно, я пина. Дійсно, я ще. Allah kabul buri, vasıtası soğur buri, in vasıt mah, mahasisi. Allah kabul buri, biz uda derecesi için bu Allah ya Rabbin, bu kutu kısmeti rekin sadece in tohun, biz hamdi hiksi, hajar hiksi, murat ki, mahaski hiksi, Allah hijma bizi hiksi, Allah sosu, awu işkari, Allah kabul buri, Allah hiksi beri, ya Rabbin biz uda derecesi için bu uca kaza awu su majlis, de in rokur majlisiz diye Allah. إنما وبئس المسير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها لم يأتيكم نذير قالوا بلى قد جاء نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع ونعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به
إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهداء أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوا زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق الله العلي العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر إلهنا يا ربنا يا الله واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين بسم الله الرحمن الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين الحمد لله رب العالمين آمين الله آمين آمين الله آمين الله آمين الله آمين الله بسم الله Хабар Гисулу Маджлис, Аллах Аскабул Хабиги, Сабула Саат Витамиги, Рекен Ругу Мурадал Тубаз Жуалаги, Сияб, Бутыву Кочери Маджлис Пулуха, Ахадина Берцинза Хабдуниалахта, Сияб Рух Кехэксу Дуно, Ихья Берцинза
yaşamış şirgin Allah'a sasuyu acını versin ruhki khetnu gavay koşsa Allah'a sasuyu ismatı vur gidin inşallah rahmen gasuyu ki gasul ahlu işe ki Allah'a ahiret ihti alcam ihti ruhnu sudayı ki versin ruhki daba dence hubuzi gasuyu ki nişe kinesu ki Allah'a nasip olu gidin. Elbette ki o dünyalı nişe dişanı ki çok nişe imtihan şu biçarep çok dünyal bu ha. A dünyada niş kun yaşamış ki kefte bir sunun Allah sıçahı o. Allah sını a dünyada ricari kun jine ibadet bu buyu bir sununu. Ahiret bir kun alcam bir kun bir sununu. Nişe de şaz bağrı Kur'an et tohunu nişe de şaz bağrı Allah has haram ki halal ki tekno Kur'an bir çatım cahı o ha. Ağab maçtı avarak ki biçari Avara gitse samaha, alim zabağı riçari, şeyh zabağı riçari, hallı ki nişed ruhuna alim zabağı ruhu. Ahiret beze angi, a dünyalı fenaşta angi, hala alim zabağı rezi ruhu, bit rönyuh maçtı. Hamı hiye bunye, çoye kanu, çoye dünya tübeye, a formada nişed ruhu maçtı alim zabağı rezi ruhu, cız mahcegi. Nişed ruhu ayı rakhin zabağı hiye oha, nişed a dünyalı ihtiyo, Bakı o kep ki zatını Allah sizi reyk alim nehlik gidik acı maşki hevu gidik arı nehevu bismutunu niş rakhin zibak çoğu ay nişe hudil vur. Tuba ezi gud dancısı zaman ehti ruhunu. Danca saatili vutsızdı. Kur'an tercüme hubu dehtah huni Kur'an'ın ayatı huni bisen ogi ruhu. İnternete zirruhunu ki vakitun da o balar işi ki niş şezi rizilo nişe işin yut Kur'an'ı butsızgi nişe de çabışına Kendisi gibi bu, kendisi gibi bu şey. Dahi olsun dediğin ki Allah çok nice zahmet çazık kalı ki nice ahiret ihti. Versene adın ruh nice bezi kaydı. Bada ruh hepsi kaydı. Elbette ki nice de kaddol hurur ol, amal ol ruhu Allah has. Nice de kaddol, nice rahkin bakur ol. Nice de hurur zikar amal ruhu dalga şer ruhu. İman iş ol, en şükür şart ki İslam yok şu bu şart ki bu ha. İman yok en şu şartı yok olup tuhay da borç ne hey ki tuhay şu diyor. Kubulu bu hey ki dahi olup nişe iman zayıf bir bebişine Allah asnih kubulu ruhşun vuru. İman yok en şu şart olup nişe koyu ilk iki ruhunu tanıp aman tu bu ha. Allah asla borcun bu bu aman tu billahi bir sürü bu Allah asla borcun. Avarak asla borcun. Avargası geri çağır al kitabızda Kur'an ehte borcil bugu. Ahir kıyamızı koyaldı ki borcil bugu. Gal rukni ruh nişede iman iman yolu rukni ruhu. Aşılı tuhu ehte borc ne hey ki borc ne hey işe buğu. Nişed bişen Allah hasta borcalı bir sununu. Ama nişed bu işen Allah hasta batni kutsi amal al. Nişed kulu duhun bir sürü bişen kuruhu. Nişed reke duhuni Allah hasta iman kezik ala. Allah hasta niş reke duhuni kulu duhun kuru. Reke duhuni Allah hasta borc çıkal. Allah hasta iman kezik ala. Nişed Kur'an etti haz bu işini ki içki haram bugu, kufuras haram bugu, zina haram bugu, çoğu çoğu cuma haram bugu. Nişed Kur'an etti haz bu işini. Nişed de bitsin bu işini. Ama nişed hada şahili gün nişed haram edin diyor bu işini. Dehtarası ki niş iman etti zıkıra dokun işini. Dini hüvatsal, nişed dini hüvatsal, nişed sağsı zahmet sağsı karı diyor bu. Haram etti zıkıra dokun. Nişed ki nâhi haram edin hapşik nâhi biçav beni kurhu. Sonuç yesu kefir ise kad ro ile bir sonunu kâile bu nişet bu nah bükünü beni vurur. Eyyamsa koyu da hevü cevap kez kala. İslami yolu şu şart azası ki bu uko. Koyu bay nefşu yev kak ki. Ramazan mosi hun ev kal ki. Zakat sah ki. Hac ki. Kal ruhu nişer ol. Farize yol. Rahı kinci bak kurul şart azası. Farz bitir jo bu gul borc. Allah azı besu borc. Sohu kak. Bak nubihara çiğ sulatlar. Cücahi uluk kabişine. Hidbay cehan da kekirse paşmal künü da kak bahe unhud ihulu paşmal ki gitsatunu paşmal kütunu kovbu ve hubutun da kak betse an. Da kak das betse hi da uak bin zibak bu. Betse ingi kınsa bu gu tun oğlu bu gu diya hekli mehli bazili bitsunu oğlu kümme baki o kep gitsatunu hekli maha hekli maha betse niyat kuruhu. Gadini büyük anu Oğlum ehl meksi hinzi davçi. Hekli mehl dav iman etti vezi. Tavu bu zi kakal giretsi dav vahkinzi bak bu. Ama oğlum ehl baki o kefki zav hekli maha diye
того обузили бисин, да нихе ислам я телекан гуржо буго, нихе лиша бевшему нихе ста ан хуцила гураге. Данжу ища нихе мавлюды инчату, но тоса ату за ища сних хатили рахсила гура, нихе теку сол гаранти хео, теку сихаб ан гуре. Инсану сол умур хадин жо буго, Аллаха сухо, лана жо бехи бисихи да бене, да юлу малях сабалги, руго хадин амру хто табирал, Аллах формада нишет гамеше хичат бузкар жобухо нишера любое моменту до вехукана нишерик асаб нишерик ад шуре брух Аллах с боксе амру бузе да бахсе да рух бахре мехле ништан жу худуру хейхе рух бахте сама нишет каана фашмахи цари шиге нишей дештазу хайр хейхо Аллах с рахму бубшин адуния лихто каначи есто хигастыги гешастыги пикатки хейхуни Аллах с вежрол дагаста Вайхи капуру вейби, вайхи хуй вейби, вайхи гешу вейби, вайхи ку вейби, дасуй Аллах рахму бувшин. Дасуй ни'мат ке бувшина, худ сихтасад пайху бувшина. Ама ахирет ихта, Аллах сирек ар мэхли, дава Аллах сухо, синьеки нахчару, жив шхану суитар рахму бузыргурха. Дахи осан дин хи вассал, дин хи яссал, нихед захмат сазилеб. Аллах аски бисрих тухуни. Аварага с кибисри тухуни рокну рокси, бит ремнюх кихези, харам их тисаги ричит чинзи. Иншаллах рахмат. Ассаламу алейкум ва рахматуллахи та'ала ва баракату ва мағфират. Ауду бишни озана, ма хасатан Мухаммади жиньялиги асул ялдаши лук ию зати жиньи озана, кизу гарикан ругу мурада ут убайя шек ас ният алдышун, ав рогат гар рукюдик абалар кина гухунук аз рухи за чагу за чин осана шер захмасар нишер гухунук аз рухи за чагу за чин осана хасатан ав рог ахуя шуркен ру мурада ут убайя шел ас ният алдышун нишеца ният хузеля мархаба дахшан халк ара мавлид ги ахсе Ауду биллахи мина шайтани ррожим бисмиллахи ррахмани ррахим إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما والحمد لله رب العالمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم Amin kaza gurejib Ranil bizi salami Mazad tadal al jara Min muqlatin dilamin Amhabati rihumin Tilqai kathimatin Wahawma dhal barqufi Dhal ma'i min idhamin فمالي عينيك إن قلت كفوفا هامتا ومالي قلبك إن قلت استفق يا همي أيحسب سموها ما الحباب الكاتمون ما بين منسجم من هو مضطرم مولاي صل وسلم دائما
على حبيبك خير من خلق كلهم محمد سيد الكونين وسقلين والفريقين من عرب ومن عجم نبي الأبر نهف لا أحد أبر في قول لا منه بلد عمي هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه هذا من طلعته والليل دجى من ظفرته فقال صلى فسلى وعلى أهدى سبلا لدلالته كنز الكرم مولى النعم هادي الأمم لشريعته أزكى النسب أعلى الحسب كل العرب في خدمته سعت شجر نتق الحجر شوق القمر بإشارته جبريل أتى ليلة أسرى والرب دعا لحزرته نال شرفا والله عفا أما سلفا من أمته فمحمد لا هو سيدنا فالعز لنا لإجابته فمحمد لا هو سيدنا فالعز لنا لإجابته اللهم صل وسلم وبارك عليه الحمد لله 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 محمد وكيل الروح البكالة بيت الجرى سيسود بالسيالة رسول استسهل تدي عن شالة بيت عرب نخلا خطو بيتالة الحمد لله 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 خيراش يا شتاج نعمة زلخت شرع لأمة الأحرار وسلطة نسب الخير يا حسنة عالو طلق عربي خلقها مولا الحمد لله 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 جند غرب جرى وقامشك شارو جند الإشارة يا شمتخا كن عارو زودو بواجن جبريل بيتارو جند الحزرة طلبي شاس أحارو الحمد لله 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 خيرك كنت شرط الساشوهار جند الأمة شغبنا هزداسة ابن شرقوس صاحب الميرج السجابك يرابن خير بأمك ابن شرقوس صاحب الميرج السجابك يرابن خير بأمك الحمد لله الحمد لله
الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله اللهم صل وسلم وبارك عليه الحمد ثم الحمد يا الله من كان حبيب الخسز متشالي نجري جرام وشكر وشكر سو وشكر دوي الله حبيب أسل عاشق أهل شن نجار الله دو تسامج مغرقا من برس زر سجر دو يل قرب شكر من قرس من صاح و گل چازه من قاد و گل چازه دای لاش حبیزه علم ظاهر ها بولا بعد آباد لغتا دای تسبیح بوله مالک زباز و بایش دای لصاب العطوله من و گل حقا بوگه بسال سورت کالاره دای فکرو ها بولا زود فکرو خادم غلارم هم شولی هم کچال دا جابل رکل نشارم هم کامل هم حلال دا که نم گوجو کی کارم اون هز وزن هجم حلق هز شارک هجم داباد هز خل هجم رک هز خیزن هجم زب خلع اول هجم ناخ خلع خل هجم زمن حمر بانینا با حلکی خلکی هجم گلچی دا بیکن اولیم سوز کل حالک را اولیم بیت سب سلی دا جانیم زرگا دو دا بیکولیم راکاز الخیال دا من خیخ کو خانم غولیم بجیل الله سبگو شیم مجود دا شالیم علم و عقل و کشی کن سورد برسینا بجان دلگو حالا مال دستا این سر خیر ها بولم خادم سالان گل سالان خیلی یو حبیب استه که نمگو حکر رکن زر بی عن حمیرم سرگ بیت رهان استه نیرا کیز بکنه حبیب وکی گلو گو شب گو سبب هیچه کن مرسای مولد گرخصون دک حبیب سعودون دا او حبیب بسیده شرح چگو عینکه حبیب سرس آبون قرآن رشتون بگشون اسو خیلاش میتون حلق الله حلق دارون حبیب سرس آبون اجرامو کنگه چون که دیگه حاجت بگو حبیب سر شفاعت مولای صلی و سلم دائما ابدا على حبيبك الخير للخلق كلهم اللهم صل وسلم وبارك زبرکال گیه جیب معروش بال گیه جیب عرول رشاد اله جیب دنیا لگوه جیب روشش ازالیا و قادر مخلوقتا شل خالق بشکوی بخازینا شد توح گوش و کلا قادر سوی بگیر علم و عذاب الدگر دنیا العالم بجزه قد شد جان بکنا علم و عذاب الدگر قدر بکرم کتر
عالم زهر آبیزه خالق سبوی کدام کن ابولا و غصابوس ارتیل اغلور بیجانا امنور الله خالقات محمد ساگتانا ام خیلی اغنور الله خالقات اله الابون علام القدس الله تسبح بول قدانا تسبح سجده بیارون نور اتعاد ابونا جلد الخالق استخر نور اشور عشق و کنن حبیب اصول نور اکن جلد عشق و بکیدان انتیل اکی گفر دام ریاض الله تامونا اکشی بفر دل رکن ازر ازر گسونن تسمی سجده بیارون فردا وقت عل کنا چی با فردا لگید عود مشاهد دش دار حیر کی حیر بگر نور حکم بی جانا اب نور بی چل تراد حکر اصل کن آبون چی با آوار گاز کن روح کن زر بی جانا سنگی حبیب اصول نور لکه الله بیچن تلا مشق مغلید گلغوله چلق عدید بوکانا سنگی بدل هانا سود خال بیجزی مخشدان آدم آبار اگوی جان خلق الله بای بیکانا ام آدم چل خویگی حبیب اصول نور کنا ولی حسونی یلن بچست امرو همولا آدم آبار اگست که امرو مسیحت نبود رب صد الام و مزای نور ارگاد خدانا سنگ ایسان الله غور که گتای فا بیجانا على بلال صيابا أجا بلال صيابا على الله جانب جي فخم كبير بجانا قلب الزسان خيريا قرش كبير بجانا ابن السلام حلقنا خيرا عبون تون عرب حبيب الله صلنا عبد الله قرشتانا قینا گرو سولادون شریعت و بلخدون حبیب اصول شریعت زهر که دیر بخشینا قرشی و عبد الله امینت الشجور امینت الارهب حبیب اصول نرکانا مولای اصال لباسا مبدا ایمان آمدا انا حبیبی کلخای رل خلق کل من اللهم صل و سلم و بارک علی اعوال عوال شغل انت لکی ابو لیب اتنی حبیب هاون دنیا لعالم گنغانا كفور الخنز بازو علون زب بخانا غيور كرو تخباكو كالاغو كسرانا كي قوغو رغي بوغد كسرا خانا سلطالا كي حيخا كل رخانا حبيب اصول حيباتا بعيدا نارو خلشان عدور غيغون انا سيال الله شل كورال تصل عرغاني كانا ابيل حبيب هاوي علام الله تتاني كعبا يشل تخلدا نورا شل بيرخ جانا حبيب هاوي زي سيري زدور خول جينا هو هاو الدن خدوسا سبيل چون رخشانا امينة الالحسان احمد قاتب شهر دام امين الالماتان علام الله تتاني
انا احمد الخلاب ملك زبيرشتانا دوبال زرگزا وكيت وچون انا واسقس كسل وطاشون ابل قلد يكذبا ملك زبازو كنات سنو قطن وچانا حبيب صلش الحل كلا سبيت القول حبور ساعة الدا سجد الله بيتشانا الله سير تابون بس حق الكشانا جودو بكلش كبيتون قلقل تزير كانا شبدأ بيتون نبيلان الدم عينك يدل الله سير تابون قلقل دولي وطانا خدوم هلول بوگون بایانم کشای هبون جو جحل سر اومد خسر عبیین هبون تو گو خلقا چو سید دنیا لوله چو هردم که نبنگی علامه محبین احنا حبیب کنو حبیزه محبین احیزه هم ساعتا دیروخین سنتا بیلن بوگو تا دیروخین عشق شون نشد خون احانی تواجو کامل آبون مرحبا یا آمونی حلقای الله بلاهون دنی جواب حبیزه حبیب وچه حق آبون محکان خواب بوگو تو بیدو کامل آبون مرحبا یا آبیزه ملهاب لبع جلدا من ريجون قيلو كنجان نكام جنب ترجان محابا ينع حيزة تكام للذات بيكون بجر روح الحوكيجن دنيا لوضا خليقي خبري بوچاك وكيلان محابا قزاوات أحيزة نجي يا حبيب مرحبا يا خوش کرده دوی یاسین طالب کابل و انسان خوش کرده دوی تا نجای موگ براخر رسول نازل خیر یا نجای رسول من کدام خوش کرده دوی عوارک نودا کن برگ برکت من خیر یا موگ یا دلگ خیر یا کدام خیر یا حبیب است تو حسالت بیتانه بشه الله سون از که سالت بوگه شد از که نیشه سبیتان حبیب رازی هاوری خالق سون نیشه نسکو سالت بوگه شد عشق یا الله شن بیته اوار گست سالت الحيد تغلب حبيب حبيب صل شفاعة مولا يصلي وصل بمدائما عمدا
على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم. الفاتحة. يا أمة خير يا حبيب حلق قلبه جنج دي زمان ذاك فديز زمان عشون كدر قبر عبي كل كدر إلى بقشان فشار شارا قطن قلقا شارا كبا صدك تبعت دو الله عفوها بلت جنج رجت برگاه جا نب رحم آگل جای رحمان سلچه یکه شمین گیدال له جا در مولا جل گرانه بیلا شل قلقه جا قلو بر رتا لگه قبول هبی یا الله احرم نجل مولد حلال حرم جو غرب طعم بطا لالگه قصا جو هبت الهد الا نجرات جن بل وکل دل دشارم لیلا شل غصیت سازه در گوش فعت ازاد شزب حب بودن حساب سو الله بزه هر اصال لیرا چن داو دیچان حقل نشتاگه حق رسول ازول خان آخر زمان آورده کن زور و بلتی کرای نش زبانی اطال را چون بس را حریز تاگه تو بایا که که حلم آلو نجلو گونگه جو جا حشل تناسا صلى وسلم الله غفور رحيم حبيب استطاب شيخي تدل بلا هل ناسا ام الخسر كياكم اذكر الدوية خالد قول جرى وبترهام تهل بيتون كاكازي قلبت نجي كرام آمين الله يا الله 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 أبو الله بن درهم الفاتحة ولذكر الله أكبر فاعلم أنه لا إله إلا الله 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 اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم اللهم صل على سيدنا محمد وعلى
محمد وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق. نسب الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. سل يا ربنا وسلم على جميع الأنبياء والأولياء والمرسلين وعلى الملائكة المقربين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم يا رب العالمين يا رحمن الرحيم يا رب. آمين. آمين. اللهم صل على الرسول صلى الله عليه وسلم محمد وعلى آله صلى الله تعالى وسلم على رسول الله. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. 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 رسول حباد آخر وشين با مغرب مشروع جرا حار حاس ود مؤمنیت سواد سد وشین با خدا جرا زحمت ان جرا وحنا قدر وچ عوض استین با خدا خاصا تن محمد جنیر گاسوی داش کی زو وزات شین با ای زو وحنا قدر وچ عوض استین با خدا فدرا از اول کن رو مراد او دیت بادر وخ خدا فدرا هم از دنیا است اول قیق خلاق عمر ای تو خونی رو خیلی تو مرس دی غزیق اسم تبی خدا فدرا جزاك الله خير مراد ودي تو بازر روح الله بترهان شن يا توراتي كده هو مراد الزنات الزشين روح الله بترهان اخرتي هو روح كي هادين بيرسنه بيزي غزوي كي نجي كده اسم تبي خ الله بترهان امين امين توي قول حم دوي رحمه ابي تو رحمه يل دو نجي الجنه سو ابي خ الله بترهان يا ربي دوي نجي نجر استاذ زبي نجر روسلا كي كنا غو محمد يا قومات كي اب دنيا كي والله عز اخرتي عذاب الجزاء حرام عين سو قصر عين سو دچار فتنه ای است وابیات بیش از هر آتاس کپور ز زوم می‌دهد شیطان ایبلیس یوناف سیگول مکروه الله ایلا سیدی جم خدا الله و درام خاص محمد اولک صلی الله متعالی علیه و سلام است به حرمت جرولا غرور عیل غرور ایبادت و دیو قبول هری خدا الله رکم ایمان است از بوخ الله کامل اب ایمان فکرتان خدا الله و درام اللهم صلی علی سیدنا محمد و علی آل سیدنا محمد و سلم اللهم صلی و سلم و بارک علیه الفاتحة. بسم الله. يا مال تنجو واسيت سرتنا شيب يبغى مجهو سنة إمام سرتين زغا خلنا شو قبيس بزغا مجهو سنة خليه أو يعني توزي كلام. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. حق لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. معاس يا معاس تربير معاس. بسم الله.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. حي على الصلاة حي على الفلاح. قد قامت صلاة قد قامت صلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. معاذ ليه معاذ معاذ رسول تربيري معاذ تريد هوني أداهيكي آمين عمرت الله بركات كيشيكي آمين بركات إمام بوغي بيكي وجيه بارك الله مجوه كينزة دعاك بوزن هي وصيكي بيز عصنا الحمد لله الحمد لله رب العالمين آمين اللهم آمين آمين اللهم آمين آمين اللهم آمين اللهم آمين آمين اللهم آمين آمین الله دویا عمر کی دویی که الله بترهان آمین الله هر دنیا وقتی آخرتی که و خورده دستی ها بیاید آمین الله برکت ایمان بوده است وی خدا الله بترهان آمین برکت کی دویی که الله بترهان خاص کن محمد و رسول الله تعالی آمین الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم اللهم صل وسلم وبارك عليه الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم عليك وجيه باركالا واس كينو خيرير دي لازم بهي باركالا الله يرزقك كينو سبحان الله كل ده بيحصل خاطره olsun. Yaptı hatı vurdu hocam. Ha. Ha.